تیمی چپواب گندی بظاہرہ ست ہوشتر قربان بھی کنتے لیکن نامشہ ہما کے دوستر ہمائی قربان بکا دل تو کا چاری دوستر کہیں دوستر سوائے فرزند و اولاد ادھگی کہیں بھی تکا معلوم بھی کہ خدا حکم ہمیشہ کہ اے ابراہیم ہمیں چک کنی مزنی نی تو گندی ہے ترہ زیادہ اشیاء کی امید بے گئی نی ہمیں چکا وطی دستانی گوما برو ہلار بکا امتحانہ بچار عزیزان محترم امتحان بچار کیوں نہیں سختی امتحان دید یک شب مر خلیل اللہ بخواب دید امر حق کے قربان کن شتاب یا ابراہیم قم فقرب القربان لرب العالمین اے ابراہیم رب العالمین واسطہ برو قربانی بدے صدی اشترانی قربانی قبول نبی بام دادا صد شتر مذبوح کر روز دیگر باز دیدان نیک مرد صدی اشتر قربانی دادا دی شپا پدواب گندی یکی گوش گئی یا ابراہیم اوفے نظرک اے ابراہیم تو گوش کے میں قربانی دے گا تیار ہے لیکن دنی کا قربانی نہ داتے گے قربانی بھی دے نی حضرت ابراہیم علیہ السلام دومی روچا بھی صدوشتر قربان کنتے شبہ پدواب گندی تھی کہ دنی کا تو قربانی پر چھ نہ داتا نی اللہ تعالیٰ دے مارز کنتے ہیں پروردگار تھی مطلب چیئے تھی مقصد چیئے کئی قربانیاں بدیاں من نمی دانم چی قربانی کنم من نمی دانم چی قربانی کنم زان کے من از سر حق واقف نیم من تی راز نزانا ہے پروردگار تی راز چیئے تی راز چیئے و تی راز من سمجھائیں چی قربانی بھی دیا ماں ست اشتر قربانی دے گا تو گشے دنی گا تو قربانی ندام گفت جزمل ہر کے راہ داری تو دوست گفت جزمل ہر کے راہ داری تو دوست زود قربان کن کے از بہرت نکوس گوشی اے ابراہیم وطی دل سرا دستیر کا بچار منا چی بغیر دومی نمبرت رکھے دوستیں منا چی رنتی دل تو کا کئی محبتیں ہماری امنی نام سر قربان بکام عزیز محترم ابراہیم دل تو کا خدا چی رند اولاد محبت اسماعیل محبتی لیکن یہ اللہ بندہ کمو کی بھی دل ہچکا نوا کمو کی بھی نوشی خدا بندہ لیکن تو منا ای اولاد کے داتا گنا منا بے بخشی نا چمنا سست دور دور بھی داتے سال یک دوبارہ رواں چارانی ہمیں بھی طرح وش نبی کچھ بکشی لیکن نا حضرت خلیل تیاری کا سبحان اللہ چونی زبردستی امتحان کہتے حضرت بی بی حاجر گورا حضرت اسماعیل ماتے گورا چی گوشی البسی ولد کے اسماعیل احسن سیابی اے حاجرہ مرچی اسماعیل رنوکی گد گورا بدے جانے گشود شرین گدی گورا بدے فَإِنِّي ذَاهِبٌ بِهِ إِلَىٰ ضِيَافَةٍ پرچے کہ من آیا را مرچی مہمانیاں برا مرچی مارا مدنی مہمانیاں روگی مات بیچارک ہم سادہ چکے جانا شودی خوش بھی نوکی گدی گورائی دا کہ مرچی پت چکارا مہمانیاں برا آخرکار سر میدانی رندی تیل ماں کا بالکل سمبہینی آیا رہا ہے دتو کی بنائی نہیں دنتے حضرت ابراہیم علیہ السلام چکارا زیری چم مکہ گویا بیت اللہ حرم اچھی در کہتی روگا لگی تھی منائے نہیں مگا نی شیطان نمیری شیطان لاپا درد پیدا نبی شیطان دی من نشتگو چشی زبردستی قربانی خدای نام سر بی گوڑا مو تو بھی تو
شیطان درکنا نہ کہ بی بی حاجرہ گورا یا حاجرہ این ذهب ابراہیم بابنک یا حاجرہ این ذهب ابراہیم بابنک اے حاجرہ ابراہیم اتی چک کجابو ورنہ ہی بچتی کجابرتی قالت بضیافت صدیق لہون وشی ایک دوستی یا مہمانی کو تھا پھر چک حمودہ شتا قال ابلیس لا بل ذهب بابنک لیذبحہ قال بل ذهب بابنک لیذبحہ ارے او گنوک مہمانیاں نشتا تی چکے ہلار کنا کو کشگا شتا بی بی حاجرہ گوشی الاب ارحم علی ولدہ من ان یذبحہ ہے خبی چشیں گپ مجا پیت کدی ودی چکارا کشی پیتے دل تو کا شفقت و محبت ہمیں چو بازی کا یہ 10 کدی چکے کشگا چست میں لئی شئین یذبحہ آخر پرچی کشی تی گناہی چی کتا چی خطائی کتا قال یزعم انہو امرہ ربہ بذالکا کشی ای واسطہ کشی تھی کہ آگوشی من خدایا حکم داتا کہ ابراہیم بروتی چکا بکش نی ماتے جواب گوشدار سبحان اللہ ماتے جواب نی گوش بیدار فقالت النبی لا یؤمر بالباطل النبی لا یؤمر بالباطل وانا افدی لامرہ نبی یارا کدی غلطی حکم نہ رسی نبی یارا کے حکم رستا گر حقی حکم رستا اگر خدا حکم کے چکا قربان بکا چک تو چک کی منی سر بھی قربان سبحان اللہ منی سر بھی قربانی وقتی منی سر کے قربانی کو چک چی چیز دی ترک رضائے خیش کنم بر رضائے دوست ترک رضائے خیش کنم بر رضائے دوست منی مرضی منی محبوب رب مرضی دیما ختم شیطانہ دی کی ادا ای جنی آدم من ردات نکو نیچے کنگا لگے دیما شو ہما چک کے دیما سٹ کنان و دور کنان گلے روگیں پا قربان گویا کہ مہمانی نام سرا شو حضرت اسماعیل گوشا گشتی یا اسماعیل انکا تفرحو و تلعبو ابراہیم تو گلے خوش ہے سٹ کنان و لیب کنان روے وحل تدری این یذہب بکا ابوک ترہ معلوم ہے کہ تی پتر کجا بر گئے قال لزیارت صدیق لہون مشی منہ بر گئے وہ تھی ایک دوستی ایک گندگ و ملاقات و مہمانی آئی قال لا بل یرید ذبحکا نہ گنوک ترارا کشگا بر گئے مہمانی نہیں کشی پرچی پیت کدی چکارا کشی چشی حبر چیا کنے گجی آگجی یزعم انہو امرہ ربہ بذالکا آئی واسطہ ترہ کشگا بر گئے آئی گمان ہمیشہ کہ خدایا حکم داتا کہ اسماعیل ابو کش سبحان اللہ 8-9 سال چک ہاں جواب گوش بدار قال سمعا و طاعتا قال سمعا و طاعتا لامر اللہ خدا حکم دیما منی گردن جک کے تھا اگر رب حکمی مگر مو خوش نصیب شیطان ادی چک بھی بڑک نبی نیت کا پیر مرد گورا حضرت ابراہیم گورات گشتی یا شیخ این تذهبو بابنکا اے پیرا مرد وہ تھی چکا کجا بر گئے تو قال اذهبو به فی هذا الشعب لحاجت میں شرعی شیپ تو کا برگایا منائے نہیں مگا برگایا منہ کار استے اسی تی کارا منزانا تو چیا برگائی ہے لتذبحہو تو اسی کشگا روگائے واللہ ما امر ربک بذبحہ کما تزعمو خدایا ترا حکم نہ داتا کہ یہ معصوم بکش تی غلط خیالی کم کی خیال کم بچار اسی قدہ بچار
اشی بالادا بچار اشی رواجہ بشار اشی رفتارہ بچار ایتی دیما چو آج کے پیمت دور کنانی رو گئے تی 10 چتو گران کے تو اشی شہید بکنے. قال نعم بلے یہ برتی صحیح ہے. اشی قد بھی من دوست بھی اشی منار رفتار بھی دوست با من اشی صورت بھی دوست بھی من اشی رواج بھی دوست با من اشی سٹ کب بھی دوست با دلگوشی میں چاران بھی بیا لیکن ولیکن امرنی ربی بذالکان لیکن منی ربا کی من حکم داتا کیشی زباہ بکا چک دوست لیکن چکا چی دین تر من خدا حکم دوست نہیں. حضرت ابراہیم علیہ السلام سمجھت کہ یہ مردم صورت میں دیما اشتاتا ہے مردم نہیں ابلیس ہے شیطان مردود. چنانچہ منع میدانہ کے وقت یہ چیزیں سنگ زیرت جنت حضرت ابراہیم شیطانہ را گلے نہ منع میدانہ کے رستہ یہ حضرت ابراہیم علیہ السلام نی حیرانے چاراں باری منی چک گوما چون کا باری منی چک کیا اسلی منی گوما موافقے کہ نہ چکا را گشتی یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری. اے منی فرزند یا بنیا اے منی نور نظر سبحان اللہ اے منی نور نظر اے منی محبوب فرزند انی ارا فی المنام من وابتو کا اللہ پیداشتا حکم داتگی انی اذبحو کا کہ من کارچ گونے من ترہ ذبح کنگا گویا خدا حکم دے گے کہ من ترہ ہلار بکنا. فانظر ماذا ترى دی تی صلاح چھی من تی صلاح گرا. حضرت ابراہیم اسماعیل علیہ السلام ای دیم گوشے گلاب پل پیما پچ بھی پوش مردہ نبی غمزدہ نبی فکر مند نبی دیم پچ بھی اور گشتی ابا یا ابی امرک ربی بذبحی یا ابی امرک ربی بذبحی. ابا جان واقعی منی ربا منی ذبح حکم داتا گویا یہ باور رکھا کہ منی پہ میں حقیری یک جانی خدایا دوست بھی تھا رب حکم جواب داتے نام یا ولدی اے منی فرزند ہو رب حکم. حضرت اسماعیل علیہ السلام خوش بھی